هلون ٿا ڪورٽ ۾، متان ڦري وڃي ڪورٽ ۾ ٽنگائين. ٻانهون ته ٻڌي ٻيلي پيرن جي هٿ تي ٻيلي، ڪورٽ ۾ نه ڦرجان ٻيلي پيرن جي هٿ تي ڦرجان نه ڪورٽ ۾ ها. هليا گاڏي ۾ ويهون ها، گاڏي آ منهنجي. پر يار ابو نه اچي، پاڻ هلون ٿا رشڪي تي. صحيح آ نه رشڪي تي مزو آ. هي گاڏي آ اي سي ۾ سي لڳو پيو آ مزو نه آ پاڻ رشڪي ۾ هلون منهنجي آ. ٽينشن نه وٺ مارو پي ويو آ آيو آ ٿورو مڙئي مولا ابن سمجهه منهنجو پيء اٿئي ويو آ ٿورو ڪم تان. هلون ٿا پاڻ رشڪي ۾ هليا. صحيح آ نه يار جو پرڻو خوشي راضي ڪري نه متان ڪورٽ ۾ ٽنگائين مون کي. الاء تارو با لاشاري نواب لاشاري وڏو حرامي آ هاڻي نه جوتا اڳي به اسان جهيڙو ڪيا حبيب سومرو متان پيار ۾ پرڻو آ متان ڪورٽ ۾ ڦري وڃي ها ائين نه ڪجان. محبت ڪئي ٿي نڀائجان متان نواب لاشاري تارو ڀاڄ وارو لال ٿي ڪارو شيدو اهو مشڪري ٿو ڪري. هلون ٿا پاڻ ڪورٽ ۾ الا مالڪ آ نڪاح ٿا ڪيون ڦري نه وڃجان. هلون ٿا ڪورٽ ۾ متان ڦري وڃي ڪورٽ ۾ ٽنگائين. ٻانهون ته ٻڌي ٻيلي پيرن جي هٿ تي ٻيلي ڪورٽ ۾ نه ڦرجان ٻيلي پيرن جي هٿ تي ڦرجان نه ڪورٽ ۾ ها. ٻڪريون ٻڪريون مون سڀ کپائي ڇڏيون ٿي مينهون به کپايون اٿم. مولا حبيب سومري کان اڌارا پئسا ورتا آهن. تباهه ٿي ويو آهيان الاء تلاء چٽ ڪري ڇڏيو آهي لوڙها ٻوڙها ڦاڙي سڀ ڪم اوکو ڪيو آهي. هي ڏس ڪورٽ ۾ نه ڦرجان. مون چيس ته رکجان اڳ ئي مون کي ناز لاشاري کليو ويو ڇوري وفا نه ڪندي پر ائين نه ڪجان قسم the مولا جو صحيح آهي. هل سڄو ڏينهن مائٽن ۾ هاڻ عيد گهمي آيان وري مائٽن ۾ روز روز مان به لوهه ٿي ويو آهيان توکي گهمائي گهمائي ٿڪي پيو آهيان گاڏي آهي نه ڪو ڪرايو آهي نه ڪو ڇا آهي. سڄو ڏينهن تو چنگي ٿي هلايان. ٻڌ هاڻ. تنهنجي لاء سهڻي ٿو ڪمايان. هسڪي هاڻ کي ڦاسو ڏي، ڦاسائي ڏي ته پاڻ کي ڇڏ جڏهن مري وينداسين پاڻ خدا جو قسم رپيو به ڪٿي جيندي ۾ روز روز مائٽن ۾ بيٺي آهيان. ڪري ڏيندو ته پوء به مان نه آهيان. هيڏي ڪيڏي ٿو ڏسين؟ سائين مان بيٺو آهيان چنگي تي ڪلام چوندو بيٺو آهيان ايڏا ڀلا ته گهڻو ڇو ٿا ڪڍو. هل جهڄي نه هڻ ڄاڙي نه هڻ. ڇا ڪيان؟ رڪشا جو گهڻو ڪرايو آهي؟ توهان هجو ها ته 500. هيڏي ڪيڏي ٿو ڏسين؟ هيڏي ڪيڏي ٿو ڏسين؟ توهان سان 500 هنن سان 250 ليڊيز سان رعايت اهي. هي اسان سوچون ڀلا ڪيون. ها. هاڻي ٻڌ مرغو ڦاٿو ته نه ويو ٿي مالي به مان ڪڍنداسين هر شيء مان ڪڍنداسين ٻڌي کل نه ٿي لاهيندي نه هيڏو ته مان توکي طلاق ڏئي ڇڏيندومانء. ها اڄ معنيٰ ڪم پڪو ڪر مس مرغو ڦاٿو هليا. هلو دادا هل وا هل. دادي. هل اسان کي پڇ هلا. ها. ها وي هل. هيڏي هيڏي هل هل هڪڙو تڪي هل وت. هي اڳيان وي تان پويان ويو. وي ته مان بوتل وٺي اچان ٿو وي. بوتل. وي گاڏي هلا نه. تان بوتل وٺي اچو. هي چلو وٺ رکو آئون اچان ٿو بوتل وٺي. مان هن کي نه ڏيندس. مان رکان ٿو نه. چلو. ڀيا مان بوتل اڃا ڪهڙي ڪيان. ٺيڪ آ. يقين ڪر چهرو ڏسائيندي ڪرايو ئي نه ورتومانء. نه ورتومانء. ڏسان نه. الله ماشاءالله سبحان الله. اهڙي ڪنجر سان شادي ڇو ڪئي اهي؟ اهو وڻي ويو دل ڪئي اهي انهي سان. اهي اتو گهڙي بيستو ڪندو آهي ته انهي سان دل ٿي سجي. بيستو ڪنهن جو جائز سمجهي. هل استاد هل. هل استاد هل. اچي ويا هئا. هل استاد. ماسڪ پاء نه. هيڏي ڪيڏي تڪي به ڪني منهن ۾ ڪري جهڙو منهن آ. مان ڏسي وتو مان سائين هاڻي ڀلي لاهي نه لاهي توهان جي مرضي آ. منهن ڏيکاري. پاڻ ڏيکاري سائين پاڻ. تو لڳي منهن ڏيکاريو. لاهه اچ لاهه لاهه. ڇا آهي سائين هي ڇا ٿيو هن کي؟ منهن ڏيکاري. ڇا ٿيو مرغي هن مائي جو منهن ڏسي ٿو. اري هن کي ڇا مرغي ڏني آ ها سائين خير آ پنهنجون نياڻيون آهن توهان جون. ٿيو ڇا آهي مسئلو ڇا آهي؟ جو منهن ڏٺي مون ڀلا منهن نه ڏٺو آ. لهي ڇا ٿي آ. تو به منهن نه ڏٺو آ؟ نه. باقي هن کي ڪيئن کنيو اٿئي؟ صدام لاشاريء منهنجو رشتو ڪرايو آ. الله اهو انهي چڱي. نواب لاشاريء ته وٽ. بس خير آ تو. اري ڪاهي. توهان پيار پرڻو ڪيون اچو پيا. ها. نڪاح ڪيو اٿو؟ نڪاح ڪيون وڃون پيا هاڻي. هاڻي گهر ٿا وڃو؟ تاهي گهر.